اللہ تعالیٰ پہنے پاک کلام میں ارشاد فرمایا سبحان الذی عجیب اندازہ گال ہلے پہ مدینے جے بیر جے معراج جے گال ہلے پہ مجھے محبوب جے سیر و تفریح جی رب تعریف پنجی پیو کرے اللہ تو فرمائے پاک آئے وہاں ذات کہہ جی ذات چو رب جی ذات قدرت واریا طاقت واریا اللہ تو فرمائے سبحان الذی اسرا بعبد پاک آئے وہاں ذات جے پنجے بانے خے سیر کرایو اللہ تو فرمائے ماں ایدو پاک آیا ایدو قادر آیا جو بنا ماں پیدے ماں آدم علیہ السلام کے پیدا فرمائے اللہ قادر آئے یا بنا پیدے ماں حضرت عیسیٰ علیہ السلام کے پیدا کرو ماں اللہ ربیا جے پتھر ماں صالح علیہ السلام جے داچی پیدا فرمائی اڑے 12 ٹوکا 12 پھوٹ جے کمرے جی چھت بنا پیلر جے نتھی ٹھئی سگے تو آسمان جے نہار ایک آسمان نہ بنا ماں 7 آسمان بنا تھپ تھوڑی جے جوڑے چھڑا ہے واقعی جی ذاتا چو اللہ درستہ جو کہ جی ذاتا ہر خیروں بھی دیان واروں بھی اللہ کائنات جو نظام حران واروں بھی اللہ پنجے محبوب خے رات جے تھوڑے حصے میں معراج کران والی ذات بھی اللہ جی حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ وجہ کو دہرے آئیو کمیونسٹ یہ وہ گمراہ جماعت معاذ اللہ جن جو عقیدو آتا خدا نہ ہے اللہ جے وجود جا انکاری ہے اے وہ چونتا تا تھیے تو رات تھیے تھی بس جو مرے کو کائنات جو نظام خود حلی رہے ہوا ان نظام کے ہرا واری کنجی ذات نہ ہے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ وجایا اے چون لگا جے کنے خدا آئے ان کائنات کے ہلا واری کا ہستی آئے اسا کی سب قربان وجہ حضرت امام اعظم ابو حنیفہ جے فہم ادراک عقل متاں سائیں دل میں سوچو جے کنے مسلمان ہو جنا قرآن ماں آیتوں پیش کریا حدیثوں پیش کریا پر یہ تک دہریا کمیونسٹ منجن وارا نائیں انہوں خے اکلے دلیل جانو تاریخ طے تھی وئی نی مکڑ تھی ویو مناظرے جو ٹائم جو تعین تھی ویو تائیں فرمایا سبحانی فلاں جگہ تے تو بے اجماع بھی اندم مناظروں کندا جو مناظرو تا اللہ آئے کائنات کے حلان والی کا ہستی آئے وہ ہستی رب جی ٹائم مکڑ تھی ویو یہ دہریا ٹائم تے پڑی ویو حضرت امام اعظم ابو حنیفہ با 2.5 کلاک لیٹ پہتو مکرڑا ٹائم خان کافی دیر سائیں لیٹ آئے جنہیں والا پیدوار دہریا کابڑ میں آ ہوا جو کیڑو دینا ہوا وائدے جا پابند نایو ٹائم تے تو کون آئیو چھاپ سامناظروں کدے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ فرمائیو بی تھوڑی دار مجھے بھی بد تائیں فرمائیو ماتو دے آئیس میں بچ میں بدو دریا ہوئیو ان دریا خے پار کر جیلا مخے بیڑی کشتی جی ضرورت ہوئی لیکن کافی بیڑی نظر کون آئی کافی دیر انتظار
करण खां पोइ मां ॾिसां त हिकु वण ॾिठो आहे ख़ुद ब ख़ुद वढिजी वियो तख्ता तयार थी विया ख़ुद ब ख़ुद ॿेड़ी तयार थी विया को हलाइण वारो कोन हुयो मां उन ॿेड़ीअ में चढ़ी वेठो आहियां दरिया पार करे आयो आहियां वो कमियूं चवण लॻो मार हेॾो कोड़ बिना वाढे जे वण कीअं वढिबो आहे बिना कारीगर जे ॿेड़ी कीअं तयार थींदी आहे थी नथो सघे इमाम आज़म मुर्की करे फरमायो ज़ालिम जे बिना कारीगर जे ही ॿेड़ो हली नथो सघे बिना रब जे जग भी हली